ها رامو، اچي وئين؟ سامان وٺي آيو آن؟ توسان ٻيو ڪو مسئلو ته ڪونهي نه رامو؟ سائڻ، وري به مون ان ڏاڪدار کي دڙڪا ڏنا آهن. هن وڏي سائڻ کي دانهن ضرور ڏني هوندي. ڪجهه به ڪونه ڪري سگهندينء مومل، تون ڪنهن قسم جو ڪو به خوف نه ڪر. پر سائڻ، آئون ته وري به نوڪر آهيان. هوء هن گهر جي مالڪياڻي آهي. هوء مالڪياڻي آهي ته مان مالڪياڻي ناهيان ڇا؟ تون منهنجي پتيء جو نوڪر آهين، اها توکي ڪجهه به ڪونه ڪندي. سائڻ، تو جي ئي ڳالهه ته پنڊ جي جاء تي صحيح آهي. سائڻ، وڏي سائڻ کي آئون هضم ڪين ٿو ٿيان. مون توکي چيو نه ته فڪر نه ڪر. چڱو سائڻ، آئون هاڻي هلان ٿو. اي سورا! اي اڀي اچ ته! اڀي اچ! او سائڻ! اي تون وري منهنجي ماسات سان وڙهيو آهين؟ مائي منهنجي نوڪر تي ڪاوڙ نه ڪر. اي ائين ڇو نه ٿي چوين ته منهنجي سنگتيء تي ڪاوڙ نه ڪر ها؟ ڪجهه شرم ڪر مائي! اسان ٻنهين جي وچ ۾ ڀاء ڀيڻ جو رشتو آهي. ڪجهه ته شرم ڪر. اي ڪجاڙو ٿيو آهي مک ها؟ ٻڌاء ٻڌاء سڻائين ڇو نه ٿي؟ آئون ڪهڙي عيبدار آهيان ها؟ ٻڌاء. هل مائي هل هتان، مون کي سڀ خبر آهي، منهنجي سامهون اهي ڳالهيون نه ڪر. هاڻي چپ ڪرين ٿي يا وري ڏسان ڇو ٿي هوين ها ته. کڻ منهنجو نالو ته مان به ٿي ڏسان. ٻيلي رموڙا، مايون ته پاڻ ۾ اٽڪي پيون آهن. چوندا آهن ته وڙهن سان لتاڙجن ٻوڙا. اي مون کي خبر آ، هونء تون سڌي ڪيم ٿيندينء. خبر آ مون کي تنهنجي، ٻڌاء ڇا ڪندينء مون کي؟ ها اچ ته مان توکي ٻڌايان ٿي ته مان ڇا ڪندس. اي بهتري ڪوڪڙ چپ ڪر، ڇا ٿي ڪرين؟ هاڻ مون کي خبر پوندئي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.